۽ جسقم جي مرڪزي اڳواڻ آصف بالادي علائقي جي سنڌي ادبي سنگت جو اڳواڻ اصغر باغي، خير محمد مگسي، اڳواڻ ضمير حاجاڻو ۽ ٻيا شهيد چيئرمين بشير خان قريشي جي سالگرهه جو ڪيڪ ڪاٽي رهيا آهن. ملير پريس ڪلب ڪراچي ۾ تقريب ٿي رهي آهي. ننڍڙي ۽ پروقار ۽ خوبصورت تقريب. منهنجو ديش سنڌو ديش سنڌو ديش سچو ديشي پڪو ديشي بشير قريشي بشير قريشي سچو ديشي آصف بالادي کي انارڪي ڪيڪ کارائي رهيو آهي سالگرهه جو. خير مگسي کي ڪيڪ کارائي پيو وڃي. ضمير حاجاڻو کي ڪيڪ کارائي رهيا آهن. سالگرهه ڪيڪ آهي شهيد بشير خان قريشي جي سالگرهه ڪيڪ ملير پريس ڪلب ڪراچي ۾ ڪاٽيو پيو وڃي. آصف بالادي مرڪزي اڳواڻن ۽ جسقم جي شهيد چيئرمين بشير خان قريشي جو فرزند حسين قريشي پڻ موجود آهي. ڪارڪنن کي ڪيڪ کارائي پيو وڃي.